آهيان دم ڏيڻ تي دائم ڀاء منهنجي ٿي موڪلاڻي اڄ منهنجي ٿي موڪلاڻي علي کي وڃي چئو ادا بس سگهو ٿي تون ساڻي هو علي کي وڃي چئو ادا بس سگهو ٿي تون ساڻي آهيان دم ڏيڻ تي دائم ڀاء دم ڏيڻ تي دائم ڀاء. وڏا هن ته موچڙن کان اڳي ئي سڄو ٿاڻو گند ڪري ڇڏيو آ. وڏا مان ته چوان ٿو هن جي ٻوٿ کي پڃري ۾ بند ڪري مٿان ڪوئا ٿا ڇڏيونس. ڀلين ته هن جي ٽڪڻ پٽين خبر پويس. اڙي هيڏي هاڻي ٻڌائي ٽڪڙ تي ٽوهه ڪرڻ وارا هاڻ ته تنهنجي پنهنجي شلوار ئي تار لڳي پئي آ سڄو ٿاڻو گند ڪري ڇڏيو ٿي نڀاڳا. او صاحب منهنجي ابي ڏاڏي جي توبهان مهرباني ڪري هاڻ هٿ کول ته واش روم وڃان اصل ناسن ۾ ٿا دست وڃن. اڙي هيڏي توهان ڌاڙيل ڙي ڪنهن جي ٻڌندا آهيو هر پاسي ڦرون ڌاڙا ماڻهن کي اغوا ڪري لکين روپيا ڀونگون ٿا گهرو توهان کي ڙي غريبن جو ڪو قياس ڪونهي. وڏا مان ته چوان ٿو هن کي اونڌو لٽڪائي ٻوٿ گرم پاڻي ۾ وجهونس ته ڀلي گجر جهڙو ٿئي. دل ٿي چوي پادرن سان رڳو ٽڪڻ ڪٽيائين. اڙي هيڏي سپاهي وارو ڪر اڄ فيس بڪ واري هڪ هڪ وڊيو جو جواب ٿا وٺونس. او صاحب ٻيلي ٻانهون ٿو ٻڌان، هاڻي مان ڏوهن جي دنيا ڇڏي عزت واري زندگي گذارڻ ٿو چاهيان، ٻيلي هٿ هلڪو رکجو. اڙي هيڏي سپاهي وارو ڪر، وڏو آيو آ مظلوم عوام جو ترجمان. وڏا مان ته چوان ٿو هن جي ٻوٿ کي پڃري ۾ بند ڪري مٿان وڏا وڏا ڪوئا ٿا ڇڏيونس. آهيان دم ڏيڻ تي دائم ڀاء منهنجي ٿي موڪلاڻي اڄ منهنجي ٿي موڪلاڻي علي کي وڃي چئو ادا بس سگهو ٿي تون ساڻي هو علي کي وڃي چئو ادا بس سگهو ٿي تون ساڻي آهيان دم ڏيڻ تي دائم ڀاء دم ڏيڻ تي دائم ڀاء.